بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. منی عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں، اللہ رب العزت مئے شمئے عباداتاں سجیناں قبول بکاں، مارا مزید توفیق بداں۔ مرچگیں حدیث انشاءاللہ ما وانیں، مرچگیں مبارکیں دیوان ءَ اعتکاف بابت آیاں۔ اعتکاف مطلب ہمشی کہ تو یک جاگہ یا نندے یا مخصوصیں وقتی ءَ، تو زانے کہ پلان وقت ءَ چہ پلان وقت ءَ پلان چیز واسطہ۔ لغتاً شرع دین توکا اعتکاف چی ایں؟ تو اللہ رب العزت لوگا مسیت ءَ تو نندے یا وہدی ءَ عبادت واسطہ۔ تو دنیا ءِ کاروباراں چی دیر بے۔ اے اعتکاف ایں۔ اعتکاف قرآن توکا ہم ذکر بیتا، وانتم عاکفون فی المساجد، کہ شما مسیتاں تہا اعتکاف کتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہم اعتکاف کتا۔ وتی سنت تہا ہم بیان کت کہ اعتکاف بکناں، چونکہ ما پیسرگیں حدیث ءَ بیان کو کہ من اعتکف فلیعتکف فی العشر الاواخر، من اعتکف معی فلیعتکف فی العشر الاواخر۔ وتی قولی سنت ہم رسول صلی اللہ علیہ وسلم اے چیز بیان کتا۔ و اے چیز مردم ذہنا تازہ کن، ایمانا مضبوط تر کنت کہ تو دنیا مشاغلاں چہ دیر بے، روے اللہ رب العزت واسطہ خاص 10 روچ تو عبادت کنے، خاص یا وہد یا 10 روچ باں یا کمتر بی یا گیشتر بی۔ اولی حدیث عائشہ رضی اللہ عنہا روایتا چی ایں کہ رسول صلی اللہ علیہ وسلم، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يعتكف في العشر الأواخر من رمضان حتى توفاه الله تعالى۔ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا آخری دہاں، دہیں شپاں، تا رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ای امانت زرتا و وفات بیتا۔ ثم اعتكف أزواجه من بعده، ای چہ رند ای لوگیاں اعتکاف کتا۔ اے حدیث ءَ ما ہمے علم ءَ زیریں کہ رسول صلی اللہ علیہ وسلم لوگی ہم اعتکاف کتا، گڑا جنین اعتکاف ہم جائز ایں کہ آ مسم بہا مرواں اعتکاف مکناں۔ آ حجاب تہا بباں او آنی ولی امر جائز، راضی ببی آنی اعتکاف ءَ، و انچیں جاگے اعتکاف بکناں کہ فتنہ چہ بچاں، فتنہ مبی آئین سرا دگہ۔ گڑا اعتکاف جائز ایں جنین واسطہ۔ و بہتر شتر ہمشے کہ آئین اعتکاف آئین لوگا بہ بی، ہما جاگہ کہ نماز کنا اعتکاف ہمودا بہ بی۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتے، وبیوتهن خیر لهن، آئین لوگ آئین واسطہ بہتر ایں۔ اے نماز بابتا گوشتگے، و نماز یک رکنے و اعتکاف یک سنتے۔ گڑا ہرچ عباداتے ہستیں کہ نماز ءَ جہلا آ اے حکم ءَ زرت کناں۔ گڑا دگر لفظی توکا اتکا کہ كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف في كل رمضان، ہر رمضانی رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا، فإذا صلى الغداة جاء مكانه الذي اعتكف فيه، فجر نماز کتا، گڑا ہمے نماز، ہمے مسیت، ہمے جاگہ کہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا، اتکا ہمدا۔ وتی معتکفہ بزاں رسول صلی اللہ علیہ وسلم پترتا۔ اعتکاف کدی شروع کنے؟ 21 فجر نماز رند۔ اگر 21 شپا تو مغربا رند معتکفہ پترتے، اے چیز ہم جائزیں چیزے۔ و اعتکاف شرط چی ایں عزیزاں؟ کہ تو یک مسیتے بکنے۔ بہتر ہمشی کہ جامع مسجدے بہ بی۔ جمعہ ہم اے توکا بہ بیتیں، وانگ بہ بیتیں۔ بہتریں و شتریں وہد اعتکاف ہے کہ سجیں دہیں روچ بہ باں۔ اگاں تو علماء فرمائتے کہ ترا 10 روچ ترا وہد نرسی، تو یک شپ دو شپ اعتکاف کت کنے، گڑا یکے شپ دوئے شپ تو اعتکاف بکن۔ او ہر چیزے تئی خوراک تئی، ترا اگاں ترا اے مسیت نرسی، تئی واسطہ جائز ایں، تو بروئے خوراک واسطہ پدا واپس بیائے۔ اگاں ترا ضروری کارے چیزے بیتیں کہ بے ترا اے کار نبی، گڑا اے کار تو کت کنے، درت کنے، اے کار واسطہ پدا واپس معتکف بیائے۔ تئی ورگ و واپسگ سجیں رہائش ہمے جاگہ بہ بیتیں۔ اگاں تئی کرا مسجدے ہستیں کہ جمعہ نماز نبی، تو اے مسجد اعتکاف کو، گڑا شتے جمعہ نماز واسطہ درت کہ پدا اتکے، اے ہم چیز تئی واسطہ جائز ایں۔ شتریں بہتریں اعتکاف کجام جاگہ ایں؟ مسجد الحرام ءَ، مکہ ءَ۔ مسجد الحرام ءَ چہ رند مسجد نبوی ءَ، مسجد نبوی ءَ رند مسجد الاقصی ءَ۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مسجد اقصی واپس مسلمانانی دست ءَ بیایات۔ و ہر ظلم زیادہ مسجد اقصی سرا بیگائیں، اللہ رب العزت اے ظلم و زیادتی ءَ چست بکناتے و آیاں آباد بکن اللہ رب العزت۔ و دومی حدیث عزیزاں میں ہم اعتکاف بابتائیں، عائشہ رضی اللہ عنہا روایت کتا کہ انها كانت ترجل النبي صلى الله عليه وسلم وهي حائض۔ عائشہ رضی اللہ عنہا جنینی بیماری اتکگاں و آئیا رسول صلی اللہ علیہ وسلم مید رستگاں۔ وهو معتكف في المسجد، رسول صلی اللہ علیہ وسلم مسیت اعتکاف حالتائیں۔ وهي في حجرتها يناولها رأسه، کہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سر بس در کتا، رسول صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ عنہا حجرہ مسجد کشا بیتا، یا پردہ آئین درمیانہ بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گڑا وتی سر صرف کشتا، آئیا عائشہ رضی اللہ عنہا وتی رسول صلی اللہ علیہ وسلم سر رستا۔ مارا باز فائدہ و باز علم رسی اے حدیثا چے کہ رسول صلی اللہ علیہ وسلم بے ضرورتا دنیتکا مسجدا چے۔ و دگہ روایتی توکا، وكان لا يدخل البيت إلا لحاجة الإنسان۔ انچیں ضرورتی کہ بے رسول صلی اللہ علیہ وسلم چے نبنتے، انچیں حاجتیا بے اشیا رسول صلی اللہ علیہ وسلم گڑا لوگا نپترتا۔ رمضان حالتا و اعتکاف حالتا تئی واسطہ جنین کرا ہم روگ، تئی وتی لوگی کرا روگ ہم جائز نہیں کہ شہوت وپت وابی تئی واسطہ جائز نہیں۔ و دگہ روایتی ہم اتکا، إن كنت لأدخل البيت للحاجة والمريض فيه فما أسأل عنه إلا وأنا مارة۔ کہ اگاں لوگا پترت، عائشہ رضی اللہ عنہا گوشی کہ لوگا پترت ما حاجتی واسطہ و بیمار لوگ تہائیں، ما ای جستا نکناں، ای بزاں حال جستا نکناں، ہما حالتاں کہ ما روگایاں۔ ما بزاں گوز رہ رواج کی ای جستا کناں۔ ای چیزاں ہم مارا رسی، علم ہم مارا رسی حدیثا چی عزیزاں کہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ وتی لوگیانی گوما۔ ہنی تو یک مرد جنا بگوشی کہ من سرا برند، گوشی ترا دست پن نیزانا۔ تو مونڈے۔ ادا عائشہ رضی اللہ عنہا رسول صلی اللہ علیہ وسلم سرا رندگائیں۔ رسول صلی اللہ علیہ وسلم نہ بیمارے نہ چیزے، اعتکاف حالتائیں۔ اے چیزیں کہ ما اگاں وش گپی کنیں و وشیں دیوان میں باں، کندے مذاق کنیں، حقدار تر کیاں اے چیزا؟ میں لوگیاں۔ و شاں چہ رند میں نزدیکتریں مردم، تاں ما ڈنی مردمان بیائیں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، اللہ رب العزت مارا شمارا اے دین سرپدیا بداں و مئے دین سرا عمل کنگ توفیق بداں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.